رشوت کھارن یڈ گئی نیرت پٹھ کھوت ویٹ مہرن واتان چھن زاپانس ونی کیا آدم انسان ہیلے جو گو سر پٹھ گوس کھوت دانس ونیا وہ باب پانس پیٹ لم لم لجمت انسی جانس ونی کیا آدم بجلی رستی دیوان خانس چانگو ستی کرتو زور تلہا سبن بن جانانس منی کیا آدم انسانا کر کیا منیو یا توفانس منی کیا آدم انسانا منی کیا آدم انسانا منی کیا آدم انسانا منی کیا کینچ چھ نندری ہتی ودی کینچن ودن نسر پی کینچ سنان کرت اپتی کینچ یہ بزت اکری کچھ وہ ہیں جو نیند میں بھی جاگتے ہوئے نظر آتے ہیں کچھ وہ ہیں جو جاگتے میں بھی محوے خواب ہیں کچھ وہ ہیں جو نہا دھو کر بھی ناپاک ہی ہیں اور کچھ وہ ہیں جو گر گرہستی میں سرگرم تو ہیں لیکن حقیقت میں بے عمل ہیں یار فکری مے کہ وہ کریم مے کیا مارن گناہ مین مے کیا سا کھرکنس مے کیا سا چوکنس تو مے ہسا سی کیا اس بام رو مت کھری شا یہ تے کیا چھو تو مے ہسا یہ تے کیا چھو یہ تے ہسا چھو فنکشن مگر مے چھنے چانے موڑ تل باسا تیلے شہر تال مطلب مطلب یہ ہسا چھ کشیر یہ تے کن زئی چیز ہسیت یا شاین دای کر فنکشن نہ تا شاین دای کر ہرتال جان اے تو مے ائی مے شو ونی جدا زات چھ کے پرتا یوک تیل کیا چھکن سیود سیود وانان تے کت پر چھ یہ ونی جدا زات بپایا مے شو واسان مے ہون ٹیم گو برابر ہائی کیا گوم مے شو زاگان مے شو زاگان اور آج کی رات بہت مشکل ہائی کیا گوم سیود سیود وان تب کیا دلیل چھ نہ تمہارے وہ پان کیا دلیل اے فکری سنائے تران فکری سنائے تران حالات چک نہیں وچان کائی ونائی تے کت کئی باسی ہوئی پتہ ونائی کیا باز ری پیٹھے گھر تامت پرس میں سوراو نفراو ہے تو لازب کیا از مشکنو نونو آسان کہی کی چو آسان بساد ترڈ پچھ وہ سک شدوی میں گھرے ون جان گو گھرے روزن تیتی گو میں شاک آج کی رات بڑی مشکل ہے توبہ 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 یہ ہسا چھ تمن چون محبت یہ تہ نئی شن کہ ونا کی محبت سے یہ تہ یوس یہ ونان سہ تہ ونان محبت سے کئی محبت بوجھے ونہ کا پوز تہ محبت سے ونہ کا پوز تہ محبت سے قسم شم جائیں سیکنڈ ہینڈ جوانی ہوں میجی لک طلحہ جہانگیر تہ ونان محبت سے اچھا ونی ترون فکری کیا تیل چھ سنس امس ایم ایل اے یس لک محبت سی خان سہ ونان نت چھ ژے پتہ تمس کیا چھ اصلی نام سہ کس بہری وننس کیا جی محبت چھنائی مے کیا سا چھ باسان یت کشیر من چھ ائی زئی ژور نفر روزان کس کو ز ب سرکار تہ بیٚیہِ ہٲبت وٕے ترٛےٚ بسرُس چشم مگر زیادٕ پہنس کیٛاہ بشی ہٲبتھٕے کیٛازِ اَتے بولان مہ آس وٕچھ سا برکہٕ چھُ تہٕ ہٲبتھٕے برکہٕ چھُنہٕ تہٕ ہٲبتھٕے کُنہِ جایہِ چھُ پُلسہٕ چوٗکۍ ہٲبتھٕے چھُ پُلسہٕ چوٗکۍ چھنہٕ تہٕ ہٲبتھٕے چھُ بجلی منٛز چھُ اَسہِ اِنجیٖنیر دا ہٲبتھٕے چھُ پاوَر چھُنہٕ تہٕ ہٲبتھٕے چھُ ڈیلویجرَس ژور ساس چھُ أتی ہٲبتھٕے چھُ
تنخواہ زن چکن ہاپ تھی ات ہے شون مت لے لے کلام شون مت لے لے کی پتہ کیا سوئی سپور تے لال نہ کوئی نہیں کو سپور گنا میں ہاپ تھائی کانو خبات وا تیوت ساد نہ چوس نہ بہ یوت یا بہ زون مت چھتس بوجے میشی تے پٹ شک تو میں تراویں یہ تھاویں مے ون اخت ژے مے کیاہ تا ونیو مے کیا ونیو تا مے کیا کورت کیمکوی کیمیوک دومے چانی زندگی منز وسنا یہ میون مبارک نکھ اچھا مبارک وجے بوانے صاف لفظن مس یب ہکا کرے تی کورمے مے باقی شی تس پانو نصیب دومے یما ون یما ون کیا بوجے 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 بابران مے اس چانس مبارکن خان آبادی نشن بر عظمی ایشیا مز ممکن کی رنگ تل رنگ تل یہ گھے افریقہ مز مگر تین مے چلن کی بوجھے یہ دل پھٹی یت یت گرس مل مے چانس امس باب تھرن مبارکن فوٹو سوز تم تم گرن دیت اوٹ تومول پرن پلاو نقدی جنس کہنے کی جتک ضرور مگر نیتر نہ دیت کنس وجہ چانس مبارکن نام مبارک بوت دومے حسن سمن میں اخت تو چھک تور تم سو فوٹو سوزان کہ نہ گھیچو پتہ کسا فرق چھ تم ایشی دومے حسن تم سان ہے مبارک سب نام تم یہ شان ہے مبارک سب نام چور پھر گئی ہس روٹ ہے اچھ مبارک درامت پاس تاش گسن مبارکس پتہ اس روٹ کیا لگا پتہ سو یوس کی پھیل اہن سا اس مس کش میون کو نہ چون نہ شروع کو تے بوزت ہمسائے وائے اخ کس کرا مبارک تے گئی شک سونے مبارک گو پاس ات سدا تے یدا سینس کوئی گیج دس مشن مبارک نو تو نہ شو کوئی گیج دس مز مبارکس لائق کیا اس وسا تے مس کو چھ اس ورے دار دے سی واندا دو مے ہے امتحانس نہیں نہ گیس دار اسن نہ دیل یہ چھ کائرن ہز کم تو تہند خاندان چھ وار کر تے مونی چھلتی مدو پوچھے ہے لاغن سا نوکری آہ میں من احکت ترات میں سوری ایتی سو لاغن نوکری بیزانے نبی کی بولی ہے تات کر میں کوشش میں بنو تیمیس کیس ایسا رو فوٹی تھی تات آئے مول پوچھے حسن کیا سے روحی ٹوشیس کیا شد اسی اے ونان کیا چک ٹوشیس یو تو ایتو آج جنز شو ہمیں سکای تیر تو تیسو روح روح بوشتندہ Эй, чугайте мен сады, сады! Вован! Эх, я соровыйте, суку звовите! Зачем я вовныч зорат? Сучук, базайте ход вов! Там мёд, ось есть бадал каткара, хандрич каткара! Я ванил, я ванил! Ось есть хандрич каткара, хандрич каткара счала! Дабай! Дан! Вот! Я звучу вытали! Мешу хайал эмес, гуна сэбны харгинес мазы! وچھتا سار گوس توت سیوتا آسن واگر تو کال سین سی ما سوچو تو پیا ور کریو بسم اللہ یلو تا ای سوچ مو اون کا یند کال آس اد کار تک تل سوال ای پنا کی چنگ دی جی پنا ای سوال کر ما گچ عجیب یو دابو کو با کتا چھ کنا بیو پات دو کو گشت اچھا نشتا منظور مبارک نیس مان آ ایسا گاتھ پاس تے ماں اے بڑے بے وقوف چھو تے تے یت یت نیو اچھا اتن تے سروئی دور پانے دے اوش کنا کات یاد گے ساون امزا زچ آسن کات کرا تے ساتھ چھن ماں جی ماں نا لائک بے وقوف احمق اسے اس کات کران مبارک شو ایمز باغ پھر لڑکا تے میو شو گل صاحب چھنا تم سی ہائر سے کر ہوتا سرشت تے کیا شی واسہ لیکن جان سٹا کیا مسلو گو حل سوزون کور سوال یہ تمہ یور گھ اور یہ آنکار ہے بنا چھس مزید یور بہ ور ور مال کرو مال مال کڑو ڈاڈیا پاتر امنا پرزنو نکھنس امنا پرزنو نکھنس ہائے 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 کیا گو یت ملکس کون رود شن مذاب اور